ناظرین، اڄ اسلام آباد دے وچ مختلف رستے بند کر ݙتے ڳئن۔ پی ٹی I نے احتجاج دی کال ݙتی ہے تے ڈی چوک وچ پڄݨ دی کال ݙتی ڳئی ہے تمام کارکنیں کوں۔ تے اڄ اساں اسلام آباد دے سفر تے نکتھے ہیں تے تہاکوں ݙکھیندے ہیں کہ اسلام آباد دا ایں ٹائم کیڑھا کیڑھا رستہ بند ہے تے کیڑھا کیڑھا رستہ کھلا ہے۔ ایں ویلے اساں پارک روڈ دے نال این I H colony توں این I H دی طرف ونڄݨ والے روڈ دے اتے موجود ہیں تے اے روڈ کھلا ہویا ہے۔ اڄ معمول دے مطابق ٹریفک کوئی نہیں، ٻہوں گھٹ لوگ نظر آندے پئن ایں روڈ دے اتے وی، ورنہ اے الرجی سینٹر ہے سامݨے۔ الرجی سینٹر دے اتے ٻہوں زیادہ رش ہوندے، پاکستان بھر توں لوگ اتھاں آندن۔ اڄ اتھاں بس چند گݙیاں ہن جیڑھے لوگ اپݨی سواری توں آئن یا کل رات دے اتھاں موجود ہن، او آئے ہوئے ہن، او ہن۔ باقی اتھاں معمول دا رش بالکل کوئی نہیں، ٻہوں گھٹ لوگ موجود ہن۔ اے ہے جی الرجی سینٹر سامݨے۔ آ ڳئے ہیں پارک روڈ دے اتے، رش نہ ہووݨ دے برابر ہے۔ روڈ دے اتے کم کار وی جاری ہے۔ اے تہاکوں سامݨے ݙکھیندے ہیں، اے پارک روڈ۔ اڄ رش جیڑھا ہے بالکل وی معمول دے مطابق کائنی، ٻہوں گھٹ گݙیاں ہن، ورنہ ایں ٹائم عمومی طور دے اتے اتھاں ٻہوں ساریاں گاݙیاں ہوندن، لوگ اپݨے دفاتر وچ ویندے پئے ہوندن۔ اڄ اسلام آباد دے رستے بند ہووݨ دی وجہ توں ایں روڈ تے وی ٻہوں گھٹ رش ہے۔ پارک روڈ اسلام آباد۔ سٹی ٹریفک پولیس اسلام آباد تے اسلام آباد پولیس دے ذرائع دے مطابق اسلام آباد دے انٹری دے جیڑھے راستے ہن، او تقریباً بند ہن۔ خاص طور تے مری توں آوݨ والا رستہ، 17 میل توں اسلام آباد دے جیڑھے رستے ہن، ٹیکسلا توں آوݨ والے او ترنول دے کولوں بند ہن۔ ایݙوں جی ٹی روڈ توں لاہور جہلم توں آوݨ والا رستہ ٹی چوک توں بند کر ݙتا ڳئے۔ ایویں ہی چوڑ چوک وی بند ہے، 26 نمبر چنگی توں وی بند ہے۔ تے سری نگر ہائی وے دے بارے وچ وی آکھیا ویندا پئے کہ سری نگر ہائی وے وی ٻہوں سارے جاہیں توں بند کر ݙتا ڳئے۔ اسلام آباد آوݨ والے جیڑھے رستے ہن، راولپنڈی توں فیض آباد والا رستہ وی بند ہے۔ نائنتھ ایونیو جیڑھا ہے، ڈبل روڈ راولپنڈی ویندے، او رستہ وی بند ہے۔ ایں ویلے اساں راول ڈیم برج توں گزردے پئے ہیں۔ سامݨے آوݨ والی ٹریفک تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی، اکا دکا گݙیاں ہن جیڑھیاں آندیاں پئن پارک روڈ تے، ورنہ اے روڈ فل ہوندے گݙیاں توں۔ ونڄݨ والیاں گݙیاں وی اکا دکا گݙیاں ہن، جیڑھے دفاتر وچ ونڄݨ والے سرکاری ملازم ہن، او پئے ویندن۔ اے سامݨے راول چوک اسلام آباد آ ڳئے۔ چوک کھلا ہے۔ ٹریفک پولیس دے اہلکار روڈ دے ارد گرد نظر آندے پئن۔ اسلام آباد دی سیکورٹی وی، اسلام آباد پولیس دے اہلکار وی چوک دے اتے موجود ہن۔ پبلک ٹرانسپورٹ وی روڈ تے نظر نہیں پئی آندی۔ مری روڈ تے آ ڳئے ہیں، کلب روڈ وی ایکوں آکھیا ویندے۔ اسلام آباد توں مری ونڄݨ والا رستہ ہے۔ کلب روڈ تے وی اڄ ٹریفک جیڑھی ہے معمول توں ٻہوں زیادہ گھٹ ہے، ٻہوں گھٹ گݙیاں ہن جیڑھیاں اسلام آباد دو ویندیاں پئن۔ اسلام آباد دے مصروف ترین روڈاں وچوں ایں روڈ دا شمار کیتا ویندے، مگر اڄ ٹریفک معمول توں ٻہوں ہی زیادہ گھٹ۔ ایں آکھیجے 2-3% ٹریفک ہوسی۔ جتھاں 100، 150 گݙی سامݨے نظر آندی ہے روڈ دے اتے، انج ویلے تہاکوں اکا دکا گاݙی ہی نظر آندی پئی ہے۔ سامݨے کشمیر چوک آوݨ والا ہے ساݙے۔ ایں فریم دے کھٻے پاسے، بلکہ میرے کھٻے پاسے فریم وچ تہاکوں ݙسیجے۔ اسلام آباد کلب تے سڄے پاسوں راول ڈیم، سامݨے سرینا ہوٹل۔ کشمیر چوک آوݨ والے ہیں۔ چیئرمین پی ٹی I, سابق چیئرمین پی ٹی I, بلکہ بانی چیئرمین پی ٹی I وی آکھو، عمران خان صاحب اپݨے کارکنیں کوں احتجاج دی کال ݙتی ہئی تے انہاں کوں ہر صورت اچ ڈی چوک پڄݨ دا آکھیا ہا۔ تے اے ساݙے سامݨے کشمیر چوک، تے سامݨے ڈھوکری چوک، سرینا ہوٹل چوک وی آکھیا ویندے، او وی آوݨ والا ہے۔ اسلام آباد دی سیکورٹی دی صورتحال تہاݙے سامݨے ہے، معمولات زندگی تہاݙے سامݨے ہن۔ اسلام آباد دا جیڑھا اے علاقہ ہے، ایں علاقے دے روڈ جیڑھا ہے، اے کھلے ہوئے ہن تے اے سامݨے غالباً اے رستہ انہاں نے بند کیتا ہوئے۔ ݙیکھݨا پوسی کہ رستہ کھلا یا بند ہے۔ اے سامݨے والا رستہ بند ہے تے ایں ڳالھوں ساکوں سری نگر ہائی وے تے مڑنا پوسی۔ اے اساں سری نگر ہائی وے تے آ ڳئے ہیں ناظرین۔ روڈ دے اتے بینر، ملائیشیا دے وزیر اعظم انور ابراہیم موجود ہن، انہاں دے خیر مقدمی بینر وی تساں روڈ تے ݙیہدے پئے ہوسو۔ سری نگر ہائی وے۔ یوٹرن گھن کے اساں واپس سری نگر ہائی وے تے مری والے پاسے ویندے پئے ہیں، لیکن ساݙی منزل مقصود آبپارہ ہے۔ تے ایں ڳالھوں اساں مری ونڄݨ دے بجائے، مری والے رستے تے ونڄݨ دے بجائے سیکٹر G-6، secretariat ونڄݨ والا رستہ جیڑھا ہے، او گھنسوں تے سدھا آبپارے پر نکلسوں۔ اے سامݨے روڈ مری ویندی پئی ہے تے اے سیکٹر G-6 تے سیکرٹریٹ ونڄݨ دا رستہ ہے، جیڑھے رستے تے اساں مڑ ڳئے ہیں۔ اڄ موبائل فون سروس معطل ہے تے بائیکیا تے روزی روٹی کرݨ والے لوگ موٹر سائیکل تے مختلف چوکیں چوراہیں تے موجود ہن۔ ان ڈرائیو، یانگو سروس وی تقریباً بند ہے، موبائل فون سگنل نہ ہووݨ پاروں۔ ایں ڳالھوں ساکوں کجھ جہیں تے ٹیکسیاں کھڑیاں وی نظر آ ڳئن۔ پبلک ٹرانسپورٹ بند نظردی پئی ہے۔ روڈیں تے رش نہ ہووݨ دے برابر، ورنہ عموماً ایں ٹائم اے روڈ ٻہوں مصروف ہوندن، ٻہوں زیادہ گݙیاں ہوندن انہاں روڈاں دے اتے۔ اڄ صورتحال تہاݙے سامݨے ہے۔ آبپارہ اسلام آباد پڄݨ والے ہیں، سامݨے آبپارہ چوک ہے۔ اے تساں ایں پاسے ݙیہدے پئے ہوسو، اے بائیکیا تے کجھ لوگ کھڑن، ٹیکسیاں اڄ گھٹ نظردیاں پئن۔ تے اے سامݨے آبپارہ چوک پہنچ ڳئے ہیں، سیکٹر G-6 اسلام آباد، آبپارہ چوک۔ آبپارہ مارکیٹ وی ایں ٹائم عمومی طور تے بند ہوندی ہے، لیکن اڄ وی بند ہے۔ لیکن اکا دکا دکاناں پہلے کھلیاں پیاں ہوندن۔ اڄ اینجھے ویلے ساکوں سوائے ہک ادھ دکان دے کوئی دکان کھلی ہوئی نظر نہیں پئی آندی۔ عمومی طور تے 10 توں 11 وڄے دے درمیان اے روڈ چوک، اے بازار جیڑھا ہے کھل ویندے، 11 وڄے تک تاں مکمل کھل ویندے۔ اکا دکا میڈیکل سٹور کھلے پئن، بینک وی کھل چکے ہن۔ اتھاں موجود بینک جیڑھا ہے انہاں دی ٹائمنگ، چونکہ 9 وڄے دی ٹائمنگ ہے، بینک کھل چکے ہن۔ اے جی آبپارہ بازار تقریباً مکݨ والا ہے تے اساں اپݨی منزل مقصود تے وی پڄ ڳئے ہیں۔ اے ہے اسلام آباد دے وچ ٹریفک دی صورتحال، جیڑھی میں تہاکوں ݙسی ہے۔ احتجاج دی کال یا احتجاج فی الحال تاں نظر نہیں پیا آندا۔ ݙیکھو، ݙینہہ کوں شاید احتجاجی قافلے عمران خان صاحب دی کال دے اتے اسلام آباد پڄݨ دی کوشش کرن۔ ایں ویلے تک ایہو کجھ، ہݨ اجازت ݙیو، رب سوہݨے دے حوالے۔